بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كسو دواد عشر كان التدواد تحفة الأطفال في علم التجويد. وحنقبل لابينا في المثلين والمتقاربين والمتجانسين. إن في الصفات والمخارج اتفق، إن في الصفات والمخارج اتفق حرفان فالمثلان فيهما أحق، حرفان فالمثلان فيهما أحق. إن في الصفات والمخارج اتفق حرفان فالمثلان فيهما أحق. وإن يكونا مخرجا تقاربا، وإن يكونا مخرجا تقاربا، وفي الصفات اختلفا، وفي الصفات اختلفا يلقبا. متقاربين، متقاربين أو يكون اتفقا، أو يكون اتفقا في مخرج دون الصفات حققا، في مخرج دون الصفات حققا بالمتجانسين ثم انسكن، بالمتجانسين ثم انسكن أول كل فالصغير سميا، أول كل فالصغير سميا. أو حرك الحرفان، أو حرك الحرفان في كل فقل، في كل فقل. كل كبير وافهمنه بالمثل، كل كبير وافهمنه بالمثل. في المثلين والمتقاربين والمتجانسين إن في الصفات والمخارج اتفق حرفان فالمثلان فيهما أحق. وإن يكونا مخرجا تقاربا وفي الصفات اختلفا يلقبا. متقاربين أو يكون اتفقا في مخرج دون الصفات حققا بالمتجانسين ثم إن سكن أول كل فالصغير سميا. أو حرك الحرفان في كل فقل كل كبير وافهمنه بالمثل. هلكاس أيام كجو جنينا أصحابي هادنا وحان إن شاء الله تعالى وجود بين قيبتي أف صوماليين تسودوا هذا في المثلين وحلول جذا لبدا حرفوض ولا لها اسكو هي اسكو أبدا. أنا وحي كم يديسين مخرجك هي صفاتك أنت وحي كم يديسين ولا بحرفوض اسكو ميدا نون نون. والمتقاربين ولا بحرفوض قرابة مخرج صفات مننا كمان مذيسنو لكن مخرج كيس كدوي مخرج كود سودو
sidaasi ay qaraabo ku noqdeen wal mutajaanisayn makhrajka ay isaga mid yihiin laakiin sifaadka ay ku kala duwan yihiin marka waxaan dhigi karnaa waa isku hooyo kala aabo in fi sifaati wal makhaariji ittafaq xarfaani haddii laba xarfood ay ku midoobaan sifaadka iyo sifaadka waa tilmaamaha iyo makhaarijta meesha ay kasoo baxaan falmithlaani fiihimaa axaq waxaan ku magacaabaynaa mithlayn ayaan ku magacaabaynaa oo mutamaahilayn ayaan ku magacaabaynaa wa in yakuunaa makhrajan taqaaraba hadday makhrajka isaga dhowaadaan isaga mid maaha laakiin way isaga dhowaadeen wa fi sifaati ikhtalafa sifooyinkuna way ku kala tageen waa isku khilaafeen markaasi yulaqabaa mutaqaaribayni ow mutqaaribayni mutqaaribayni inay yihiin laba xarfood oo qaraabo ah ayaan ku magacaabaynaa aw yakuuna ittafaqaa fii makhrajin makhrajkii bay ku midoobeen duuna sifaati sifooyinkii iyo tilmaamihiina way ku kala tageen xuqiqaa bilmutajaanisayna markaasi waxaa la xaqiijiyey inay yihiin laba xarfood oo mutajaanisayna macnaha makhrajkii bay ka midaysan yihiin laakiin sifaatkii bay ku kala tageen uma in sakan halkaa wuxuu kaga baxay qaybtaas kuu qeexay macnaha magacyada aan u kala bixinayno marka xuruufta ay ku midoobaan sifaadka iyo makhaarijta waxaa leenahay mithlayn hadday isaga dhowaadaan makhrajka laakiin sifaadka ay ku kala tagaan waxaan leenahay mutaqaaribayn hadday makhrajka ku midoobaan laakiin sifaadka ku kala tagaan waxaan leenahay mutajaanisayn intaasuu ku baray kuu sheegay halkan wuxuu kaaga galay marka ka waran haddii macluumaad kale ku siinayaa marka uma in sakan awalu kullin fasagiira samiyan haddii xuruuftaasi aan kasoo sheekeynay mid ka hore uu reebmo waxaad ku magacowdaa mutamaathilayn sagiir aw mutaqaaribayn sagiir aw mutajaanisayn sagiir ayaad ku magacaabaysaa taasna waa qodob haddana macluumaad saddexaduur baynu ku siiyo marka wuxuu kuleeyahay marka aw xurika alxarfaani fii kullin faqul kullun kabiirun wafhamanu bilmuthul hadda waxaan soo sheegnay haddii la reebo xarafka hore labada xarfood markay iska daba yimaadaan nooca ay dooniba ha noqdaan markay iska daba yimaadaan ku magacow haddii marba midka hore uu reebmo ku magacow sagiir adigoo markaasi magacaasi ku laraya ama ku daraya mithlayn sagiir mutaqaaribayn sagiir mutajaanisayn sagiir laakiin ka waran hadday labadaba xarakoobaan labadaba haddii la xarakeeyo ka waran oo la shaqlo oo xurika alxarfaani labada xarfoodba haddii la xarakeeyo fii kullin mid kastoo ka mid ah faqul kullun kabiirun mid kastoo ka mid a waxaad ku tiraahaa ama ku dhahdaa kabiirun macnaha mithlayn kabiir mutaqaaribayn kabiir mutajaanisayn kabiir wafhamanhu bilmuthul tusaalooyinkana fahm ayuu kuleeyahay marka asxaabay halkan waxaan aragnaa tusaalooyin xukmu lmithlayn mithlaynka xukunkiisa waa maxay aw lmutamaathilayn sagiir waxaa weeyaan alidqaam waa la idqaamaya waa idqaam tusaale waa kana marka yudrikum maxaad aragtaa kaaf reeban ee ka daba timid kaaf xarakaysan kaaf kale soo ma yudrikum idhab bikitaabi idhab bikitaabi ba reeban ba kale ka daba timid yuwajihhu aynamaa yuwajihhu okay idrib bicasaaka idrib bicasaaka waxaan baranay mutamaathilaynki ad soomaalid manaha ba ba ha ha ka daba timid kaaf kaaf ka daba yimid fahamtay waana idqaamnay xukunkiisa wuxuu noqday idqaam mutamaathilayn sagiir xukunkiisa wuxuu noqday idqaam waxaan baranayno fahm waa saddex keliya mutamaathilayn
متقاربين متجانسين يمبرنهاينا سوما متماثلين كأغوري مركا حكم كيس حون نغضي إضغام كاسون نغضي لكن حوال لغسو استثنونا يا ملغسو الربية إلا في موضع واحد حال ميل أكلية بلغسو الربية الها في مالية مالية هلك عني سلطانية بلغسو الربية مالية سدح وجبال لو أخريا سدح نوع بال لو أخريا مرو حد سمعين كرتا وتستاي كرتا أو حد يكرتا مالية والنفسانيسا كدبات هلك دي كرتا أما واحد ليه هاي مالية هلك وتسك استاك بات سمعينيسا لبا حركة كدبنا أديقون النفساني بات وصل سمعينيسا وتسيح حرير نيسا أو تسكون دريسا أما بو تسكو إضغاميسا مالية هلك صدح ذا السبا والله أخريا حكم المتقاربين وليه قرابة ذاها مخرج كيسكيس والوادي سفو ينكنا كوكلة تغي محكو سمعينا حكم كوضو حنقنا يا الإظهار الإظهار مثل قادة سميع قادة سميع يعني هدالك الربية هي السين باكا تغييني سمع قادة سميع إذ جاءوكم أوكل ذال إيجيم بس كدين سمع كذب كذبت أوكي كذبت ثمود تأذية ثالثة كذبت ثمود مركب حلقة سورة بيا مركب إظهار بنقض الحكم كمتقاربين إظهار بنقض سجنا أوكي مركب إيش كده بيمادن لبحر فوض أو متقاربينه وحرف كورو قريبمو حكم كوضو بحو نقضي إظهار وكاس كدبي مادان لبا حرفوض أو متماثلين متماثلين أو سكوميدة وكان هورو قريبمي بحو نقضي إظهار واتفهم تسوما إلا وحلقة صوريبي هالكاسي مالية بانك صوريبني متقاربين كنا وحوالقة صوريبية حكم المتقاربين إظهار بو نقضي لك وحوالقة صوريبية مواضع معناه ميل كريمة ميل بان بلقة صوريبية ما يلبن بالغ سوري بيا سدا لام عرا معناه هو متقاربين سوما لام ير هو قرابو مركا صفاتك كل تكسين مخرج كان اسكو ميد ما لاك وي سو دوي مركا هو متقاربين سدا درتت وال اسكو ادقاميا قر ربي قر ربي سوما لام ربن ربا كتبتي بر ربكم وحلقه سوري بيا بل قرانا تاس حسوس مر والببل ران حسوس إن شاء الله تعالى كلا بل ران على قلوب ما كانوا يكسبون كي كيف طلبات حويا القاف مع الكاف قاف يكاف من كيس كتب ردعان فمسا احنا إظهار من نقوم كران والسكو إضغامية سيدا ألم نخلقكم نخلقكم من يكرنا صمى قيبت السدحات حويا إدغام النون الساكنة معناها النون كريبا أيا وحلو إدغام يا يأذى أوكال يواوغ يرأض يلامك مثل من يعمل منوال من ربهم من لدنه قيبت السيدنا وقيبت السي وإدغام إدغام لام التعريف لام الشمسية معناها تمام حقادة حلوت لام الشمسية دان صوبراني والسكو إدغام يا ويان حرف كدبنا والا الشضايا حرف كدبنا والا الشضايا سيدة الثمرات الصراط الرحيم التكاثر الرحمن التكاثر الضالين الذاكرين الناس الدين السماء الظالمين الزيتون الشمس أوكي. حكم المتجانسين بويمد مكة أو أقيبتي وقدم بيسي سو كرن ويسان عشر كني حكم المتجانسين الصغير الإظهار ويان فاصفح عنهم وقال فاصفح عنهم ومتجانسين معناها وحيكون ذي سيين مخرجك لكن وحيكون كل التكسيين صفاتك مكان سمارة حق يعين ميلا يالغا سوريبا يا يوليهي الدال مع التاء دال مركي ودال معناها الدال يتمرك اسك دبرعان سيده قد تبين قد تبين وقد
قد تبين مرينا وحلينا قد تبين وسكوت غامينا حسدتم في سنبله حسدتم ذلك يتاظر سمرت تواعدتم لاختلفتم قيبت الأراضي من كله يحوين التامع الدال تا يدال سكتب الرعي ثابوك وضع وحن كفامين اتصالة أثقلت دعوى الله فلما أثقلت دعوى الله ربهما تقريبا دال باك الدينيت أجيبت دعوتكما فاستقيما ولا يوجد غير هذين الموضعين في القرآن حولي هاي لبضع سي موضع وحن كيهين لغا مهيلو سكوب صدا وحن كجرنا متجانسينك قيبت وعناه استثناء بك وضع معناه حكم كعير وإظهار لكن قيبها لغسو ريبال مثل لغسو استثناء دي قيبت سدح هذه الحكولية هي وحاويان كتب دعضي فآمنت طائفة سمانيست فآمنت طائفة ما دي كرنو همت طائفتاني تقالك يحد انها وانا ملينيها الرابع قيبت أفراد وحويان الذال مع الضاء ذال كده بيمد ضاء قيبت أفراد وذال كده بتمد ضاء الظلام